السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ممتاز شام۔ اڄ مشاعرہ ہے، تھوڑی دیر توں بعد ویندے پئے مشاعرے تے نوتک کار سٹینڈ۔ اور اس مشاعرے دے وچ ڈھیر سارے شاعر پاکستان دے آل جیڑھے نا شاعر او خطاب کریسن۔ تاں ڄلدے پئے مشاعرے تے، مشاعرہ جیڑھا شروع تھیسی تہاکوں لائیو ݙکھیسوں۔ مشاعرے دے وچ اساں پہنچ چکے ہیں۔ عوام دا دھڑا دھڑ رش، کار سٹینڈ نوتک۔ شاعر، نوتک دی دھرتی دے ٻہوں مہان شاعر، اردو سرائیکی دا ہک معتبر حوالہ ہن، جناب پروفیسر عمران راہب صاحب۔ تاڑیاں نال استقبال کریسو جناب پروفیسر عمران راہب صاحب۔ مکمل تھیسی۔ جݙاں وی بیعت دی ڳالھ تھیسی۔ کاظم بھائی، مومن بھائی، کاوش بھائی، جݙاں وی بیعت دی ڳالھ تھیسی، ثانی مصرع سمجھ آ ونڄے، ساتھ ݙیوݨے، ٻولݨے۔ جݙاں وی بیعت دی ڳالھ تھیسی، حسین دی نانہہ دے نال تھیسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ سر علی بہادر۔ جݙاں وی بیعت دی ڳالھ تھیسی، مومن، جݙاں وی بیعت دی ڳالھ تھیسی، حسین دی نانہہ دے نال تھیسی۔ خدا دی جنت دے در دا تالا ولا دی چابی دے نال کھلسی۔ جݙاں وی بیعت دی ڳالھ کھلسی، حسین دی نانہہ دے نال کھلسی۔ خدا دی جنت دے در دا تالا ولا دی چابی دے نال کھلسی۔ اکھ چوں ہنج دا نگال ٹردا رہے۔ عقیدت دے چند مصرعے۔ اکھ چوں ہنج دا نگال ٹردا رہے، دل دی دھڑکن سنبھال ٹردا رہے۔ رات مجلس ہا میݙے ویہڑے وچ، اتھاں زہرا دا لال ٹردا رہے۔ اور جیڑھے ݙینہہ بے نقاب نہیں آندے، جیڑھے ݙینہہ بے نقاب نہیں آندے، نندر آندی ہے خواب نہیں آندے۔ جیڑھے ݙینہہ بے نقاب نہیں آندے، نندر آندی ہے خواب نہیں آندے۔ ہک ݙوہڑے۔ ہاں سوڑا ݙیکھ کے خوش نہ تھی، غم نال نبیڑا اوکھا ہے۔ ہاں سوڑا ݙیکھ کے خوش نہ تھی، غم نال نبیڑا اوکھا ہے۔ تیݙے کیتے شر معمولی ہن، میݙے کیتے جھیڑا اوکھا ہے۔ تیݙے کیتے شر معمولی ہن، میݙے کیتے جھیڑا اوکھا ہے۔ ݙکھ نہ ہووے ہنج ممکن نئیں، بھا باجھ تریڑا اوکھا ہے۔ کوئی نکھڑݨ دی ترتیب بݨا، یک لخت نکھیڑا اوکھا ہے۔ کوئی نکھڑݨ دی ترتیب بݨا، یک لخت نکھیڑا اوکھا ہے۔ میں ہنج کوں رات دے برقعے وچ ݙینہہ نال ٹرائے توں نہ آیا۔ میں ہنج کوں رات دے برقعے وچ ݙینہہ نال ٹرائے توں نہ آیا۔ میݙی سیت دے 16 سالاں کوں درسال ہنڈائے توں نہ آیا۔ تیݙی سک سکرات دے موسم تائیں میݙا ساتھ نبھائے توں نہ آیا۔ تیݙی مونجھ کوں ڳالھا ٻال سمجھ میں ڈھاک تے چائے توں نہ آیا۔ ہنج ٹھاٹھاں مار کے واہندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ ہنج ٹھاٹھاں مار کے واہندی پئی، ہاں ماندا ہے شالا خیر ہووے۔ کوئی جوڑا جنگلی کونجاں دا کرلاندا ہے شالا خیر ہووے۔ ہک تارا رات دے بوچھڑ توں پیا ڈھاندا ہے شالا خیر ہووے۔ تیݙا چنتا ݙکھ دی ݙیݨ وانگوں سکھ کھاندا ہے شالا خیر ہووے۔ او پکھی ہاں، جیندے آلھݨے دے کجھ پورے تیلے نئیں تھیندے۔ او پکھی ہاں جیندے آلھݨے دے کجھ پورے تیلے نئیں تھیندے۔ میکوں ایجھا قسمت ویڑھ گھدئے، امب شاخ تے پیلے نئیں تھیندے۔ میں کوشش کر کر تھک پیا ہاں، کہیں رنگ کہیں حیلے نئیں تھیندے۔ شالا نیلے سوٹ دی خیر ہووی، میݙے میسج نیلے نئیں تھیندے۔